علیکم دوستان و هموطنان عزیز. دوستان عزیز، ما در شهر سنت پترزبورگ روسیه قرار داریم و یک منظره بسیار هم زیبا، بسیار هم دقت جلب کننده آمدیم که دیگه ما به همین راه میگذاشتم، دیدم که در بین همین بر یک چیزکای سیاه سیاه است و ماشین رو من کردم و بعد دیدم که در بین همین بر آدم‌ها موهیگیری مشغولند. ما خواستم که یک پیش رفته از پیش ببینم که آنها چه خیلی با موهیگیری مشغولند و چه خیلی موهی میگیرند. باز میرویم. انا دوستان عزیز، انا اینجا سر میشه آب. نمیدونم خدایی که نشکنه که تای آب شویم اینجا. صدها متر چقدر باشه درونش. اون آدم رفته است و نمیدونم با کجا رفته است. ها طرف بسیاره آدم بسیاره در اون طرف. نمیش هستم نشکنه خدا چی رفته حتی در رفت جا های بالونه موشی دیده میشنوه. های رفته سر نشکنه اوه با خدا. باز ما از زندگیمون امید داریم. و دور رفت. Только что поймали, да, этого двое? Хорошо, хорошо. Нет, почему? А по маршруту есть, да? Я не думаю, что есть. 100-граммовый Я блогер, просто снимаю для своих подписчиков, как вы поймаете рыбу. Не поймали до сих пор, да? Понятно. Удачи вам. Добрый день! Как ты? Как ваше настроение? Отлично, да? А можно, да, вам снять? А поймали что-нибудь? Нет, да? Недавно приехал, да, ну, удачи вам! А еще поймали, да?